قصيلنا ابنتات ناي فري سوفتوير كنرينا مالتي بنص كنرخبهم نخل السوفتويرات ابنتات كنرينا نابنت ام ناي كمبيوتر سيكيورتي ወይ ድማ ሲስተም ኦፕቲማይዜሽን እንጥቀመሎም እዚ ሲሲ ክሊነር ወይ ድማ ሲ ክሊነር ሲ ክሊነር ዝበሃል ኣለና ከምኡን ማልዌር ባይትስ ዝበሃል ናይ አንቲ ማልዌር ሶፍትዌር ከአለና ማለት እዚ አንቲ ማልዌር ሶፍትዌር ለከካም አንቲ ቫይረስ ኮይኑ የገልግለና ማለት እዚ አንቲ ቫይረስ አክን ክትገዝኡ ምናልባት ክትገዝኡ ዓቅም ንሕር ዘይብልኩም ኮይኑ ነዚ ማልዌር ባይትስ ክትጥቀሙ ትኽእሉ ኢኹም كمون از سی سی کلینر نبض لنا اب کامپیوترنا زرعیو تمپوراری فایلز دیو کال خال نگرات کدوم سوزلون فایلز بموری یسرایل نامانیتی اب پروداکتیویتی ام نایسر حنت کاملام دم از لیبر آفیس دبحالان نابنت مایکروسافت آفیس کتجزون هدا زیکیلکم از لیبر آفیس دبحال تتأكيمكم كسرعة دخولكم مالتي زي نايبعلو ما كان مايكروسوفت وورد اكسل اكسس باوربوينت علوه كتكاملوا دخولكم مالتي قال از تاندربرد از بالدماني ناي ايميل مانجمنت سوفتوير كان مايكروسوفت اوتلوك عينتي ايميل كسددن كتقبلن يخلك مالتي قال از كينوت از بالالنا نوت موسري سوفتوير ميتاباد تكست اديتور يزخاني فوكسيت ريدر كاز بي دي اف فايلات كنا نببلو زخلنا اي كيوت بي دي اف رايتر ذات وركس لايك ا فيرتشوال برينتر ولا لو زخاني زخونه دوكيمنتنا نا بي دي اف كونفرت كندورو مسندلي كيوت بي دي اف زبال ما بنصح نرخبو سوفتويرات يز قال امس ميديا زتحازو بنصح نرخبو نتقملهم سوفتويرات كانت يالنا paint.net زخاني ناي ايميج سيلي اديت ميموري ليش تلي سوفتوير عمل اذا جيمب تنزلخا ازي فلوت سوفتوير زخاني ناي ايميج اديتور كوينو ازي باورفول مالتي نابنت اذا ادوبي فوتوشوب نهدا تغزو نهر عاوم زي بالكم كوينو از جيمب تتقيمكم كسرعه تخليكم قال ميديا بلاير از في ال سي ميديا بلاير كازي فلوت زغونه فيديو خنت اوديو ولا اوديو فايل ولا عند حداد لنا بنصح كنتقملو نخل سوفتوير يزخا زي كي لايت كوديك باك ستاندرد زون ناي مالتي ميديا مس موزيكا مس فيديوز تاع اساسر باكي زي دروب بوكس نولا زلنا حجينا عملت ناي كلاود ستوريج زال زي تماهرنا يالنا بنصح او تمزجبكم كاني فايلاتكم ستور كتغبرو ወይ ክትዕቅቡ ትኽእሉ ኢኹም راين بار እጅኻ ቀፂልና ንሪኦ ኸ እንታይ ስለምንታይ እዮም ገለገለ ሶፍትዌራሲ ነፃ ስለምንታይ እዮም ብነፃ ውሰድዎ ዝብሉናቶም ዴቨሎፐርስ እቶም ዴቨሎፐርስ ብነፃ ተጠቀሙሉ እናኸለዉ ሶፍትዌር ዋላ ንዓና ብገንዘብ ኣይሽጡልና ካልእ መንገድታት ተጠቂሞም እዮም ገንዘብ ክረኽቡ ዝፍትኑ ማለት እዩ እጂ እንታይ እዮም እቶም መንገድታት ብኸመይ ኣገባብ እዮም እዞም ሶፍትዌር ዴቨሎፐር እዚኣቶም ሲ ነፃ ሶፍትዌር ሰሪሖም ግን ገንዘብ ክሰርሕሉ ዝኽእሉ መንገድታት እንታይ እዩ ሓደ ካብኡ ዶኔሽንስ እዩ ማለት እዩ እጂ ቀፃሊ እንታይ ይብሉኻ ዶኔት ግበሩልና ይብሉኻ ማለት ከምዚ ዓይነት ባተንስ ናብቲ ሶፍትዌር ይገብሩ እጂ ስኻ ብነፃ ተጠቀምሉ ሶፍትዌር ግን ሳፖርት ግበረና ዝኾነ ሳናቲም ድዩ ዝኾነ $1 ድዩ ዋላ ገለሲ ንምዕባለና ይዛ ሶፍትዌር ሓግዙና ይብሉ ማለት እዩ እጂ እስኻ ኻኒ ተጠቂምካ ዛ ሶፍትዌር እንዳዳፈት ይኸያ ዝኾነ ገንዘብ ፕሮቫይድ ክትገብረሎም ትኽእል ማለት እዩ እጂ ብኸምዚ ሓደ መንገዲ ገንዘብ ወይ ድማ ኣታዊ ክረኽብሉ ዝፍቱን እዩ ካልእ ብኣድቨርታይዝመንት ገይሮም እዮም ኣታዊ ክረኽቡ ዝፍቱኑ እዚ እቶም ኣድቨርታይዝ ዝገብሩ ትካላት ኣብቲ ሶፍትዌር ኣድቨርታይዝ ይገብሩ ሞኒ ነቶም ስራሕቱ ይኸፍልዎም እጂ እስኻ ነቲ ሶፍትዌር ኢኻ ትጥቀመሉ ብኡ ቢልካ ነቲ ኣድቨርታይዝመንት ድማ ክትሪኦ ወይ ከተንብቦ ትኽእል ማለት እዩ እንታይ መንገዲ ነፃ ሶፍትዌራት ክስርሑ ከለዉ ሓበሬታ ንምእካብ ማለት እዩ ዳታ ንምእካብ እዮም ዝስርሑ እጂ ነቲ ሶፍትዌር ክንጥቀመሉ ከለና ሶፍትዌር ብውሽጢ ኮይኑ ድማኒ እንታይ ኢና ንደሊ ዘለና ብዛዕባ እንታይ ንብብ ኣለና ኩሉ እዚ ንካልኦት ኣድቨርታይዘርስ እቲ ሓበሬታ ይህቦም ማለት እዩ ስለዚ እቶም ኣድቨርታይዘርስ ከዓኒ ሰብሲ ብዛዕባ እንታይ እዩ ተገዲሱ ዝርኢ ዘሎ እንታይ ዓይነት ፕሮዳክት እዩ ዝደሊ ዘሎ ኢሎም ሓሲቦም
نت ماركت ريسيرش جيرام دما كوم عينت برودكت كسرحو يخلو مالتي التي رابعين ريو دماني إذن ناي نصع السوفتويرات دسرحو بخميم جنزب زخفولو زبنينا غزلنا ناي كالوت سبات سوفتوير أفتو سوفتوير باندل جيرام يومخا مالتي مبزحتو غزي حجي كمزي زقبرو منهم زوم زناي كراك سوفتوير عم نتقاملو غزي حجي مبزحتو غزي فيروس حيزو يزمص حجيتهم فيروس دسرحو سبات نتوم سراحتي ወይ ድማ ሰናዕቲ ናይቲ ሶፍትዌር ገንዘብ ይኸፍሉዎም ማለት እዩ ነቲ ቫይረሶም ካ ብኡ ኣቢሎም ካኒ ፋሕ ከብሎ ይኽእሉ ማለት እዩ ስለዚ ከሚሳቱን ኣሎ እዚ ክንጥንቀቐሉ ዘለና እዩ ካልእ ገንዘብ ወይ ድማ ኣታዊ ዝገብሩሉ መስርሕ ድማ ኢን ኣፕ ፐርቼዝ ኣለና ሕጂ ገሊኡ ኣፕሊኬሽን ክትጥቀሙሉ ትፀንሑ እሞኒ ገለ ሌቨል ምስ ተጠቀምኩምሉ ብድሕሪኡ እንታይ ክብለኩም ይጅምር ኣዲሽናል ፊቸርስ كتري عند حد على لها كن نزخفل يبلك عملتي رديكم على كن نز جنزب كفل موني اتكال برنامج ناتنا انلوك نقبلك يبلخ عملتي دي صغا نت ابلكيشن كتكمل لاسلز انا خا تفتوا امو كي حسب يا خا تجزء مالتي تجزء عملتي كال اتاوز قبرو لمنقدي از بالسبسكريبشن سي مالتي اذا خا انتي تا سوفتوير نصح እቲ ዴቨሎፐር ሽዑ እንታይ ዝገብር ንዓኻ ፍሪ ዝኾነት ሶፍትዌር ውሕድ ስራሕ ክትዓመላ ትኽእል ይዘርጋሓልካ ብነፃ ማለት እዩ ግን እቲ ፉል ፊቸር ናይታ ሶፍትዌር ወይ ድማ እቲ ሙሉእ ሶፍትዌር ግን ብገንዘብ ከም ዝዕደግ ይገብሮ ማለት እዩ እጂ ልክ ከምዚ ኣድቨርታይዝ ገብር ኣሎ ማለት እዩ ንስኻ ነቲ ናይ ናፃ ሶፍትዌር ምስ ተጠቀምካሉ እንድሕር ፈቲኻዮ ነቲ ፉል ዝኾነ ሶፍትዌር ንዑ ክትገዝኦ ትጓየ ማለት እዩ ስለዚ በከምዚ ኣገባብ ገይሮም ካኒ ከም መስሓቢ ይጥቀሙሉ እዮም እዚ ክንብል ከለና ግን ኩሎም ሶፍትዌር ዴቨሎፐርስ ናይ ነፃ ሶፍትዌር ሰሪሖም በከምዚ ኣገባብ ገንዘብ ይእክቡ ማለት ኣይኮነን ገለገለ ሰባት ከም ሆቢ ምሻሎ ከምዚ ደስ ይልዎም ናይ ነፃ ሶፍትዌር ሰሪሖም ዝዝርግሑ ከዓ ከም ዘለዉ ክንፈልጥ ክንክእል ኣለና ማለት እዩ እቲ ዝዝርግሑ ሶፍትዌር ግን ህዝቢ ንኽጥቀመሉ ኢሎም እዮም ዝሰርሕዎ ዳኣ እምበር ገንዘብ ከእትውሉ ኢሎም ኣይኮኑን ዝሰርሕዎ ማለት እዩ ህዝቢ ግን ነቲ ሶፍትዌር ፋሕ ብምባል ንካልኦት ሰባት ብምሃብ ካልኦት እውን ከም ዝጥቀሙሉ ብምግባር ነቲ ሕብረተሰቦም ከም ዝገልገል ይገብርዎ ማለት እዩ حراين بار نحنا خم تتقم تخنزم سوا زياتم كنتابعهم علنا دو اجيس علنا مثلني ስለዚህ መብዛሕትኡ ግዜ ነዞም ከምዚኦም ዓይነት ዴቨሎፐርስ እንደሕዳ እቲ ዝሰርሖ ስራሕ እንደሕዳ ፈቲናዮ ኩሉ ግዜ ሳፖርት እንተገበርናዮም ተመራፂ እዩ እንጂ መብዛሕትኡ ግዜ ኣብቲ ዌብሳይቶም ናታቶም ዌብሳይት ስለዝፅሕፉ ብኡ ኣቲና ዝኾነ ሳፖርት ክንገብሮም ወይ ድማኒ ሓበሬታታት ክንቦም ብዛዕባ ሶፍትዌር ብኸመይ ከዕብይዎን ከመዓብልዎን ይኽእሉ ከምኡውን ገንዘብ ዶኔት ክንገብረሎም እውን ንኽእል ኢና ማለት እዩ እዚ ግን ኣብ ፍትናትና ምርጫ እዩ ዝምርኮስ ሕራይ እምበር ኣብዚ ናይ ሎሚ ትምህርትና ኣብ ፍሪ ሶፍትዌር ወይ ድማ ገንዘብ ዘይክፈሎም ሶፍትዌራት ኣተኪርና ኢና ተማሂርና أخي إذا بنسعى أن رغبهم سوفتويرات ويدما applications أب ندليلو أوان كنقبرهم زلنا كلمة انقاطات انتهي مسلوط رينا كتسيلنا دما أبنتات نسعى سوفتويرات تماهرنا أمو داتا دما سلمتاي أبل زاكتي سوفتوير بنسعى سوفتوير يزرقوحن بخمي أتاوي رغبهم زبلو دما تماهرنا مالجي زغط سلتمرتنا فللي عمونغو open source closed source زويل كونيو سلستخدمتلكمنا عزينا نمسكن أبقى علي رخبنا تشاو